adii shaata bidara maxaa inta xeyn mar walba waa number 1 qalbi jab aad u weyn halka ka qaaday cabdifataax jeclaan lahayn in la soo celin lahaa laakiin dad arkaysa markay murug ku dhacdo ama stress yar la soo darso inay ilaahay ka fogaadaan inay nafsadooda nacaan inay meelaha isku soo boost gareeyaan especially gabdhaha qaarkood markaas soo qaaday aan fiiriyay aan arkay iskoolo tiro badan wixii tiro badan masjid tiro badan waa maalinkii geerida cabdifataax la soo sheegay soo galno yaa waa tahay ama xisaab waxaan rabaa inaan noloshaada dib ku celiyo waxaad ii sheegtaa maalintii noloshaada kugu farxadda badnayd wallaahi nolosheeda maalinkii igu farxadda badnayd ilaa hadda niyadeeda kama go-do waa 2017 bishii 7 20-keeda waa maalinka axsaab aan dhalay ya maalintee kugu labaysay maalintaas farxadda dhanka farxadda wallaahi maalinka ii labaysay maxaa waa anoo iskuul soo dhameeyay aan filanaynin inaan shaqo si degdeg ku helay inaan shaqo si degdeg ku helay weliba isla isbitaalka aan ka bilaabay inaan attachment ka sameynayo in liiga qaatay oo dhalinyarada isla soconayna muddo dhan ay shaqo la-aan ahaayeen anigan during the waqtigii aan ku jiray aan sameynayay attachmentiga inaan shaqo helay maashaallah maalinkaas ayuu farxad badneed iyo maalinka labaadna waa maalinka axsaab aan dhalay maashaallah xasuustaada maskaxda dil dhammaanta dib ha laguu celiyo hal wax oo dilaad waxaasaan u xiisay in la ii soo celiyo ama aan helo oo aan dib u helo maxay noqon karaan masheeyo mise wax un xilli shaqo wax saacad wax dhacay wax adigu un wax un cabdifataax jeclaan lahaa in la ii soo celin lahaa laakiin nolosheeda qof ka mid a allah u naxariisto aan jeclaan lahaa in la ii soo celiyo cabdifataax waa qof ma cabdifataax waa xisaab aabihiis hadii wax uu qofka uu jeclaan lahaa in loo soo celiyo oo wati maalmahaasa soo ceshan lahaa waa maalinki geerida cabdifataax lii soo sheegay ya way adag tahay laakiin kullu nafsin daa'iqat almowt aldhahay moogtaa qof walba u dhimanayaa ani nafsad ahaanteeda meel la iisoo jiraan ogeen laakiin markaa qof dhalinyaro aad tahay oo weliba waalidkaaga ama walaalaha ama faamiligaaga aadan la joogin oo meel cidla aad degan tahay oo weliba aa hooyo tahay waqti xaadirkaas tee sanad iyo 3 bilood u jira axsaab markuu aabiyi dhimanaya allah u naxariisto waqtigaa keligiibaa ahaa xilligii geerida laisoo sheegayna maxay islamana joogin laba waddan oo kale fogaa joognay kanada u joogay anigana waxaa joogay kenya soo marka xilli labadii habeenima habeenbar ay tahay keligeen joogna guriga baa la iisoo sheegay xilligaas ayuu naxdin badnayd actually waa naxay laakiin naxdinti yuno dad waxaa jirta oo hin ku fura dad yacnii qaylo ku fura aniga waxay igu noqotay wax aan filan waayo yuno hurdaana kasoo kacay xisaab aada u qaylinayn waan kusoo kacay qayladiisa taleefonkana qur-aana iiga daarana marka qur-aanka inuu taleefonkiis damiya moodaye cunuga kor u qaada halkaana saartay marka anoo cunugii lasoo soconaya isdhaacaana usoo qastaysaa ku aaminsiisid taleefoonka marna qur-aankii daarmay marna uu aamusaa kasoalii soo wacawacayay markaa soo qaaday aan fiiriyay aan arkay iskoolo tiro badan wixii tiro badan masjid tiro badan markaas jirkayga wuu isbedelay hal mar anoona qabanin laakiin qeyb naxdin buu isku bedelay marka maalin habeenkaas ayuu ugu naxdin badneed kadib geerida la ii sheegay soo marka hadda casharo badanaa ka qaataa jirta dhanka taleefonka oo kale habeenka markaa seexanayo ilaa waagu uu ka baryayo aan ka quraacanayo refreshment aan qaadanayo jirka yunoo qofka markuu hurdo kasoo kacay markuu jiifo waa kala mid iyo markaa active tahay aadan seexanin si kasta markaa active tahay wax walba oo naxdinle lagu sheego jirkaaga wuu qaabili karaa yacni wuu aqbali karaa laakiin maraa hurdaysan tahay ama maraa hurda kasoo kacday wax naxdin leh marka lagu sheego ma qaabili kartid waa baraf baa noqonaysaa adigii dhan qofba si weye dadaa xataa ku waalan kara naxdinta farxad baa loo waashaa qof markii wax farxad aada u badan u sheegtid waxaa arkaysaa maskaxiyan isku dardarsamayo marka wallaahi waqtigaas ayuu naxdin badnay saaxiib ka warran sida dareenta adoo gabar yara markaa wiilkaga abiis weyday qurba aada joogtay nolosha iskaaagta wiil
أشجعليدين أو بدأ سلسعتين أصحاب هذا هيدين على شئ تكون مدودين رنتي وحفظت معها. والله ما فرضة ينو قفك سك استأون عبت حتى غير مركي الوصو شو وكمر ونساء الله قفا إسقطتين نلول إذن كده حيسي بلانية قروح بدن نلول بدن قروح بدن وح بدن رجيني ومركز ندى عردن سكوه ومركع أن عنق نوري نقل شيء ده وإسكدري مكرتا وحوي قلبي جب أد وين هالكاك قاعدة يا هذا أنا بحيرتي لأن حرستنا كوربي ولك عبد الفتاح أمين وحي جيري هذا حنون بدن وضع تابتي جيري ذو وحن وذسوقية ما أهم وحقف كل جزء وطالع أنا وح حسوس تا وقت جاس ينو قبر جلاس من تاع هنا جرتو سكول سلا ديجاني إنه وقت جاس مركي ما قش إنه يصاب على إتراضه أديكو آت وير أديكو هاد لو سكول سلا سدا كوغو ده هذا سدا قدين تنين كار سدا أصايل كوغو سارة أنا مركز أنا بوك يوفرني موك تاع قيما وحن كتشوابي كرملهن متسد حبل ظهر تقف مكان جوجا إسكاها يعني هذا الكود جي dadki aan jecelinay inuu la hadlo goon socod iska noqday qof kasta aan habi ku noqonayn inuu ila fadhiisto ama ila joogo aadna badan dareemay marka gowdaas waxay u tiri sidee kugu dhacday soo geerida marka adig kuma sameysna anagu dhan baa naga dhaxeysa maanta waxa laga yaabaa dad naga mid ah oo na daawanaya muqaalkeena daawanaya maalmo kadib inay dhinta ama habeenkaaba ay dhintaan baa aan la ogeyn soo geerida marka waxa waa wax ku taabanay qof walba taabanay isugeysu مدت ما لما ما علمني هذه سدح ما علمني ما يلا سكسوريت أبه هذا دينت مسقولة كل حد دينت إذا أويني سيسوا إذا أويني سيسوا بعد إيش أكت أبا دينت قاب كاسو دينت ميس دين أبا يا دي ما نيو أذان كله يا أبنا سي جيرد كوتابت لكن وح أوعى جيرد إني سن عنا الله هين وقفل بمركز أو إيمان يسوا بس ليه هاي رجوين كاي غيب كم إذا واجس ويب برين يا أت وين ويبربرين طالب أني لكن رجك استع أفك دونه لي عثمات وقه وقرح بدنيا هاي عقلي بدنيا كرتبان لي هاي وحول بوك جبا إسبدل بدنو عسمين كرتا ده أركي سامر كي مرق ودعه أما استرس يرلس ودرسه إن إلهي كفوق عدن إن نفس ضوضا نعان إن مالها إسكوسو بوست جريان especially قبلها قاركود مركي لفرو أيوة ولي كيري كده إني فريتان قفا إسفهم ويدين نلاش إسكو فهم ويدين ألو وين كبرتك كلا تكتين إن أدرتي إسكو سو قاوسيد إن أدرتي إسكو جاي فيسيد إن وحياة بسميسيد أما بلوت كده عادي أما درب تشيف كنا قوتيد أما دبجر كنا قوتيد because of قف درتيس جيري ألو كده عادي قابك أو قياسا لا يمرك قفا ولي بيستعيشين سو إيمانك وعجائب قفك وإنه عليك يا هاي إلهين كحرين يا هاي مرة البن وكفكرة وحان إنه إلهي كيني إلهي نقاضني سو نفس الدعوة أنا كبلو تعال ميل مكوكتها يا واتهاي رنتي ما حساب حلا قبران كرا كرتي إيو ماركت هالقضي إيو الصبر إيو إيمان إن آد بانو قحما من أسحابي المحسوسة ديركو قليي okay. واتهاي أمي حدي ما أنت لو ديه لها حالا وحيانا رشادة كساريسة محانا رشادة كبعين لها والله إنو رشي إذا هالوحان كبعين لها أو حسوسة قارمسة حزوزها قار مس وحياة قار وح واحد نشر ذاك بحين الحين قارو وين هذا رأس من الباوين هاي ما يروح كب حين لا نقول شيء ذا دي عن دب قاضي صاحن هذا دب قاضي ضد ضنا نقول شيء كب حين لا also كب حين بق ضد كسان كتر لا يعني ده أقولنا كسو قاضي لها قيبت أخون تنا بقول لها قيبت أخون تي برشة دي وناج أنسمي أن ترتير لها لكن ما أودي لكن هذا حس وياه بحين وباست هذه أنا أدونك مال بوح بع عصب بالأرقية. باتهم محسابي بالسوقان تصومال إذا سدس كتير. والله ريرة هاسمي إيه. هاسنا أنت عندك سنة بس إجتها. حداد مسيرة ترى تروح شيء شيء وحوك مشي كرو. مركز كم في عندك. حد يلقوا له هال إريس كوقيح. محساب هان ما أنت محد سكوقيح لها وح سنة هاي بس. والله وحس كوقيح لها قف أذك إنها. وآت وعلك هوي حتى مع قف شخصيا. أدو على قوان أدو قوان على إن أها أوجها صعبتها يا قاتها ده بدن ما ذحوا حق وحياتي هرت محسابه هوي ولا مو هوي ما ذح بنان محسابي بردك يتعالك سيسكتين والله يتعالك عنو وابا يعني آمن سنين جل كده ما آمن سنين يا
جعلك وح إنه يها هذا الدرامي دنيسي قفك إنه دنك ووطا أنا دنك ودت وح جعل دبلده هم جرو يا تذكر أول نور محل هذا مبين بوعس ما يبيتان وحلا ده يربيتان وحلا ده هاي أكو هذا جرا جعل ده بهدو جرو قف نقفك كلمة دعوين لأن أنا وح أنت جعل مرة وح أنت جعل إنه دورته مرايد قف والبحث جعل إنه إسكوفيريو هذا نما تعلى إنه تجيبيه سو تعبر إنه باهن يسكو أيه أوكيه سو مهن سو قف كده وقف إنه تعلى أوكيه مرنا وما دعوة سو تعال وحلا دوم تير وكيل تان يا دنيس واضح إن وعندك ودين يا هل شخصي أو كم إذا أنت أنت بنروح سكول السنة سان أو ده من الكومنت اللي قاعد يكو جوي دي ويلا نيرة أو أنت بنروح سكين عارك أدي شاطب دارم عنك الحياة والله شاطب دار تذكر لما حي أم ليان إن وإحنا قد حيان لكن أنت بظن وحدتك مركز لدو ميديا كوتشران انا غوغمه رينا تتنا غوري سوشيال ميديا وحكو سمين تشري اسلو شقي سين تشري اسلع عيش تشري ولا الكلمه كدحيسي وسقل دن لو قاتو اما سقل لو قاتو يجرتا لكن اني اهانتي اني شاطا وحو نغه مدخيد يا تد ولا لا اسفهمي ولا شقيست ولا كفتما سومااليد هدي دولول قستني فرت جلياني ربان تاسنود واح معقول ما مرة كقارب حكولي سكو فيرن عن فير قفك هدا عن فير مدربي وفيرن إسا سكو فيرن يا أنا كهلي سكو لقس لا يا أنا كهلي هاد كار حد عادي إن قف أصدرتي سكو دجالنا يوس إلين ويلصوا هلا ويرادو سي سبيشال أقصى ولا قص شاطا ميل الكلوي ترى واح قلصة ما هو لما قص الشد أو قرمي حسابينيس إنا قصل كي دنكو بذي دنكو كيريا قرمي حسابينيس مركز فهنك واشي قاليا قفك أولا التنمكو فهنتد إساحب تنمكو فهنتد معنى هذا ما إني واحد إنك الحيان أنا ينقف أهد أودن بيسو حا أهي برايفت لايف كيرا بكوس قبران أهي هويان أهي عمقرا إيكيو عمقي شنسن وجرادت باكوري ردونا قبران يرتا عمقا أيضا دشي مسويس كشيغانيسا قفك نولشيس إني برايفت وطهي مر والبق وان نمبر وان رول نمبر وان ونولش على برايفت كالي وحاكو نوش هاي فرحاد دا هذا مروب دا هذا أكو قرصانوات مر والبحي بين آذن كاكار كران دول عدين تا هذا قفك بين آذن واتا وقشوي حيسا مرر كاكار حسوسا كو قليسو تاو على دريميسا وحياس وحسكا عادي نورمال قف والبنو يكون دا هذا وات هاي إحسو قررقوتي قلقول برامج ومد سمالي قد داونيسا تاقرياش هذا صحاب تا هذا ولا يا سلامي سا يا سفرين رافسا والله أمد صومالي دمان صومالي محمد مال والبيت دنيا كتشو يا مود سلامي يا especially ده كتشانل كي هو كحرن أم حساب كتشانل والله بده بقوله كنا صومالي وحرن كل عدان كم تشري صومالي محمد ويا دمان تهد وأم هتعلني يا إلهي كسكو ماشى ما أنت تاجنا هاي هاي يسوع جارسي وأنا أم هتعلنا يا هذه أم هتسين تغير ده فرحدة تعالك ضدك ميريا مرك كتران وحياة قبان عدو وحي الله هاي أنو أنت بدن نيجاتيف ماركو وحام بوزيتيف أين نيجاتيف مرك أركاين وهالي اللبو ستريس كاي قف كاسنا أنا وقال إسكتكي النفس يا أنت بدن مرك ضد تعالا هستا وأن أقوم هذا علني هذا مانتو تعالك نهنس قامننا ما شاء الله إن بدن بان ما حسابكم هذا إني يا صدق روح بدن أنا واقع بشوري سكان قيمة له أنا تقولي أنا واقع سنتنا أنا وارين كلا فرح هذا له أنا بدن كلام هذا إني يا وات هاي داود ينسون سوق جينا وريسك حسابها أم حساب يا مرتنا هاي أنا وهم من عند قلي يا وريسك الناس عسني كامر ده روح بدن حاجة ضوي مثلا كي عبد جبار جبرة أنت هو كمان وريسك وريسك حلو عندك كتير ناس إذا سيو نبتقولي سماه النادي تقولني